بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ چینل تے پہلی دفعہ آئے ٻیٹھو تے سبسکرائب کر گھنو۔ ولا شروع کروں اڄ دی ویڈیو۔ ویڈیو کیا ہے، ہک جوان دا قصہ ہے۔ اوں آکھے میں ڳیا بارش دے بعد قبرستان، بھلی اپݨے پیارے دیاں قبراں سنبھال آواں۔ اتھوں ولا واپس آندا پیا ہم، ہک قبر ݙٹھی ہم، جیڑھی مکمل طور دے اتے کھلی پئی ہئی۔ اوندیاں چند ہݙیاں ݙسدیاں پیاں ہن، جیڑھیاں کجھ زمین مٹی اچ پوریاں پیاں ہن، کجھ ظاہر ہن۔ میں ونڄݨ مناسب نہیں سمجھا، ول ڳیا گور کن دی تلاش کیتی ہمی۔ او قبرستان دی ہک جاہ دے اتے حقہ پیندا ٻیٹھا ہا۔ اوں کنے ڳیا، بزرگا، فلانی جاہ دے اتے قبر ہے، ہیکوں توں ٹھیک کر چا۔ اوں آکھیا، بابا، میکوں اتھاں آئے ہوئے 30 سال تھی ڳئے نی، قبر کوں سنبھالݨ کوئی کائنی آیا۔ اور اے قبر ہر بارش دے بعد گھر پوندی ہے، میں مٹی سٹ سٹ کے تنگ تھیا کھڑاں۔ اوں آکھیا، ایکوں مستقل بنیاداں تے ٹھیک کرݨا چاہیدا ہے، کیویں تھیسی؟ اوں آکھیا، ایندیاں سلیپاں گھنݨیاں پوسن۔ تاں میں آکھیا، پاؤ سلیپاں۔ اوں آکھیا، سلیپاں آندیاں 1250 روپے دیاں، میں کنے تاں پیسے کائنی۔ میں انج جیب وچ ہتھ مارے، میں پیسے اونکوں ݙتن 1250۔ میں جیڑھے ویلے ٹریاں، او میکوں پیا آہدے، ابا، تیݙا ایں کوئی قبر والے دے نال رشتہ ہے؟ عزیز ہے تیݙا؟ میں آکھیا، کائنا۔ قبر دے وچ ستا ہویا ہر انسان ہر کہیں دا عزیز ہے۔ میکوں اوندی حرمت مطلوب ہے، لہذا پیسے گھن، سلیپاں گھن، تے جاہ کوں مکمل مستقل طور دے اتے ٹھیک کر۔ او آہدے، 2005 دے وچ میں پمپائی، ہک شہر ہے روم دا، جیڑھا سن 85 دے وچ آتش فشاں پھٹݨ دے نال لاوے دے وچ دفن تھی ڳیا۔ اے حضرت داؤد علیہ السلام دے دور دا شہر ہا۔ تے اے اوں ویلے سمندر کنارے آباد ہا۔ اے شہر اتنا جدت دے نال بݨایا ڳیا ہا کہ اینکوں جنت آکھیا ویندا ہا۔ اتھاں اجتماعی غسل خانے دا تصور ملدے۔ اتھاں زیبرا کراسنگ ایجاد کرݨ والے ایہے لوگ ہن اور پہلا کریم کیک ہنہیں لوگیں ایجاد کیتا۔ اوندے بعد لائبریریاں، بیکریاں، کمیونٹی ہال، پارکنگ ایریاز، ݙو منزلہ عمارتاں، ولا انہاں دے پچھوں لان، ولا لانیں دے وچ لڳے ہوئے فوارے، مطلب ہر طرح دے نال ہک جدید ترین شہر ہا۔ ہم جنس پرستیں دا شہر ہا۔ ایکوں اللہ دا عذاب ہی آ گھنو، دفن تھی ڳیا۔ ہݨ اوندی کھدائی تھئی ادھر۔ او آہدے، میں سوچیندا اے پیا ہمی کہ ساکوں اے 20-20 ہزار سال پراݨیاں لاشاں کیوں ملدیاں ہوسن؟ ساکوں غاراں مل ونڄن، دریافت تھی ونڄن، انہاں دے وچوں ایسے ایسے تحریراں نکل ونڄن جیڑھیاں کہیں کوں سمجھ نہیں آندیاں۔ اے فرعون دی لاش، اے ہڑپہ، اے موہن جو داڑو، ٹیکسلا یا ٻیاں بے شمار، مطلب اے ایسیاں ایسیاں تہذیباں آشکار کیوں تھیندیاں؟ او آہدے، میکوں اوہا قبر کھلی ہوئی تے اوندے وچ پیاں ہویاں ہݙیاں ݙیکھ کریں خیال ہے کہ اساں انسانیں دی عبرت دے واسطے اللہ تعالیٰ انہیں چیزیں کوں نمودار کریندے۔ اساں بیسیکلی تنور دے کنارے دے اتے لاتھے ہوئے ہک موم دا پتل ہوں۔ تھوڑی جہیں ساکوں حرارت ملݨی ہے، اساں پگھل کریں ختم تھی ویݨے۔ اساں مرݨے، اساں مٹی دے وچ دفن تھیوݨے، ساݙیاں اے سوہݨیاں اکھیں، ساݙے اے تھوݨے ہونٹ، ساݙا اے کسیلا اور پھرتیلا جسم، جیندے اتے جڳ عاشق ہوندے، ایں جیلے مٹی اچ ونڄݨے، کفن ساݙے کوں سیوی کھا ویسی، جسم ساݙے کوں کیڑے کھا ویسن۔ باقی بچسن ہݙیاں، جیندے نال ساݙی کوئی شناخت ممکن نہ رہسی۔ ساݙے شناخت دا ہر ذریعہ ختم تھی ویسی۔ اساں پہچان نہ سڳے ویسوں، اساں کون ہسے۔ اے جاہ و جلال، اے اختیار، اے پیسہ، اے عالیشان بنگلے، اے ساری عیش و عشرت مر ونڄݨ دے بعد ختم۔ اور کجھ ݙینہہ دے بعد ہر شناخت دا تہاݙا سلسلہ جیڑھا ہے او ختم۔ تساں ایسے ایسے حکمران پڑور ݙیکھو، جنہیں دے ہک اشارے دے اتے پوریاں وستیاں دیاں وستیاں اݙا ݙتیاں ویندیاں ہن، پورے شہریں کوں بھا لا ݙتی ویندی ہئی۔ کتھن؟ ختم۔ ایسے ایسے حکمران جیڑھے مکا لہرا کرائیں مسیتیں دے اتے فاسفورس بم مرا ݙیندے ہن، اڄ نہ مردن نہ جی سڳدن۔ تساں بے شمار افسانے تہاݙے ارد گرد کھنڈے ہوئے پئن، تھوڑا جیہاں غور کرو، تھوڑی جیہی غور کرو، تھوڑا جیہاں عبرت حاصل کرو۔ جے اساں کنوں پہلے آلا کوئی سردار، کوئی گودا، کوئی وݙیرا، بادشاہ، کوئی وزیر نہیں رہ ڳیا تاں رہݨا اساں وی کائنی۔ تے کیدا ماݨ کروں؟ کیدا غرور ہے، کیدی وݙائی ہے؟ بھوئیں دے اتے بھا نسے ٻلݨ ݙیندے۔ جیڑھے ویلے مر ویسوں، نشان ہی ساݙا مٹ ویسی۔ تھی سڳدے تہاݙیاں ایہے ہݙیاں 1000 سال بعد کوئی ٻیا آندا ہویا ݙیکھے۔ اے اوندی قسمت، او عبرت حاصل کرے یا نہ کرے۔ اپݨا، اپݨے ٻالیں دا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔